Yo السلام عليكم، رانا مديمارين دوكا المستغانم، نديرو فيها session kitesurf ان شاء الله. نروحو واسمها البلاصة هذيك Sonac Terre. Sonac Terre. نروحو Sonac Terre ان شاء الله يكون فيها الريح. في غرب مدينة مستغانم. كاين واحد débutant منا هكذا يسمى عنده défi relevé معاه، هذا قال لك زعما freestyler خشين، on verra. هيا نتلاقاو في الطريق ان شاء الله. Yo l'équipe، انا حبسنا في station هنايا، نروحو نشرو ماكله ناكلو شوية ومن بعد نعاودو نديماريو. قعدنا واحد ساعة طريق هكاك à peu près نلحقو المستغانم ان شاء الله. هيا ومن بعد ciao. On vient d'arriver المستغانم، دوكا ندخلو ناكلو ومن بعد موراها نروحو نرقدو. غدوه باذن الله نوضو صباح نروحو نقضو normalement، ومن بعد session kite باذن الله. Bon المهم دوكا نروحو ناكلو ومن بعد la suite. هيا السلام عليكم. Yo l'équipe، bon كملنا رحنا قضينا دوكا، رحنا ال supermarché قضينا عند اونو و طلعنا matériel. امور زي l'équipe، عندك هاواي هذايا، هذا عندك سياحي بالجين يسيرفي بالجين، وهذا موح ياك. Donc دوكا نديماريو direction البحر Sonac Terre، ان شاء الله يكون كاين الريح. ايوا شو يديروا في الواد؟ الواد واه الواد يصيدوا البحر، يصيدوا البحر في الواد. هيا صاير هاني فيلميتها مالك، يصيدوا البحر في الواد هم مالك. Fin de journée. Les jeunes كاع كايتاو. انا j'ai essayé de faire le water stade, j'ai fait un petit bond. و غدوه بالك نعاودو نولو, بالك, c'est pas sûr.